نعرہ تکبیر اللہ خالق اللہ مالک جی خالق و مالک دا نام بلندے بلند آواز نال نام چو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت تھوڑا جہاں زور لو حسینیت ڈھیر سارے بیٹھے ہو باواز بلند بولو حسینیت زندہ باد یزیدیت اہل بیت دشمن تلانت بی بی دے دشمن تلانت باواز بلند صلوات دعائے اللہ سارے نے ٹورایا قبول فرماوے پیارے بھائی خلوص علی نوکری بارما شہنشاہ قبول فرماوے ذکر پاک دے صدقی اللہ مرحومین دے درجات بلند فرماوے قبلہ آغا جی کو مالک صحت و سلامتی علی لمبی زندگی عطا فرماوے مالک انہاں سایہ سڑے سروں تے قائم و دائم فرماوے مالک اسے سارے کچھ سال کربلا و شام دا زوار بناوے اللہ امام زمانہ دے ظہوری تاجیل فرماوے سرکار دے زیارت تو مشرف فرماوے نالائن اطہر تے بوسہ دیوان دے قابل بناوے اللہ ساری اندوئیں قبول فرماوے مالک اسا ساری اندے گناہ معاف فرماوے صلی اللہ محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد یقیناً ساری اندوام قبول حسین صلوات بلند آواز نال تلاوت کوئی ذاکری ناز نہیں گردی مجلس ہے حکم بڑے بھرادہ تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا حضور دے چہرے دیاں زیارتاں ہو گئیاں حکم ہوئے اجازت ہوئے تو میں جنت دے بادشاہاں دا ذکر کرنا چاہتا تخت دے ہوتے فقیر شام بیٹھے تھوڑے منیا سمجھے ڈھیر ساریاں منیا سر آلا چھو میں علی دے دشمن کو کیوں امیر رکھا میں کہ تخت فقیر شام بیٹھے چلو یہ نک تخت ہوتے ذلیل شام بیٹھے اللہ دی کلی غیرت تیرا میرا چوتھا امام تخت دے سامنے کھلوتا ہے اسے نٹھا دے قیدی اس طرح دفعہ کے قیدی امام دے حیا کر میں تیرا قیدی نہیں میں اللہ دی رضا دا قیدی آج دے جڑا دن ہے نا میرے چوتھے امام نال منصوب جی میں اسے حوالے نال ہی قصیدہ شروع پہ کروں بادشاہ فرمایا میں تیرا قیدی نہیں سر نہیں ہلاونا بھائی زبان نال واہ واہ کرنی ہے تائید ہوں دی اچھا جڑی واہ واہ اے ہے داد جڑا اینا سر ہلاونا اے داد دی مسکال ہے اللہ واسطے مسکال نہیں لیونی داد لیونی نظر اللہ تنیاز امام حسین بہت بڑی ہستی دے سامنے پڑھندہ موقع مل گیا چلو دعا فرما دے سن باپ دی حیثیت رکھ دن مالک امدہ سایہ سلامت رکھے قیدی بادشاہ فرمایا میں تیرا قیدی نہیں بکواس بند کر میں اللہ دی رضا دا قیدی اچھا قیدی اپنا تعارف کر لینا ہے کس خاندان نال تیرا تعلق کی ہاں ٹھروے سن کلیجے ٹھنڈے ہوئے سن تو اگر حکم ہوئے تو میں اسے ضمن جناب کو قصیدہ سناؤں قیدی اپنا تعارف کرا بادشاہ فرمایا میرا تعارف برداشت کر گن سے جی قیدی اپنا تعارف کرا جی تیرے میرے آقا سجاد علیہ السلام نے تیرے میرے چوتھے بادشاہ نے توجہ کرائے جی تیرے میرے چوتھے بادشاہ نے ذلیل شام دی اکھ چک پا کے اپنا تعارف کرایا خدا کے گھر کرتبہ میں سجدوں نے بڑھایا ہے مجھے سجاد کہتے
सदा जींदे रहो खुदा के घर गुरुद्वारे सजदों ने बढ़ाया है मुझे सजाद कहते हैं खुदा के घर गुरुद्वारे सजदों ने बढ़ाया है मुझे सजाद कहते हैं अज़ल के रोज से मुझ पर शुरीदुल्लाह का साया है मुझे सजाद कहते हैं क्या कहना मुझे सजाद बस फरमाया मुझे सजाद कहते हैं अदे कहदी अपना हस्ब नसब नसाब किस कबीले नाल किस खानदान नाल तेरा ताल्लुक बंदे हाजिर नाल वास्ते गैर हाजिर बंदे नाल गल ही नहीं हाजिर बैठे हो तो बात नहीं तोहफे जड़ा जनाब तक पहुंचावने कहदी किस खानदान नाल तेरा ताल्लुक किस खानदान नाल तेरा ताल्लुक किस कबीले नाल जनाब दा ताल्लुक हाँ ठरवे सन कलेजे ठंडे होवे सन नज़ारन दे कुरान दी कसम है जंजीरां दे विच अंगड़ाई घिन के कमीने दी अखी चक पा के तेरा मेरा चौथा बादशाह पे फरमांदा है समझ पाएगा तू कैसे भला नाम नसब मेरा अली इसमें करामी है तो आबिद है लक़ब मेरा मुझे कुरान की सूरत में खालिक ने उतारा है मुझे सजाद कहते हैं क्या बात है मुझे कुरान की सूरत में खालिक ने उतारा है बादशाह फरमाया मुझे सज्जाद मुझे सज्जाद चाचा जी दुआ कर दे भाई साहब मुझे सज्जाद कहते हैं एदे सज्जाद तू मेरा कैदी मैं तेरा हाकिम मैं बड़ी बड़ी सल्तनत दा मालिक मेरे को इतनी बड़ी फौज चुप्पी में कर गए हो जो मैं गाल रेडियो स्टेशन ते खड़ा करें जी मैं मजमज गल खड़ा कर दूं मैं लाउड स्पीकर ते खड़ा मैं कैमरे दी जाती खड़ा मैं किबला दी मौजूदगी खड़ा था अल्लाह तेरी जिंदगी दरा सुनावे मैं एडी बड़ी सल्तनत दा मालिक मैं एडा बड़ा रईस मेरा बड़ा नवाब मेरा बड़ा बादशाह एक गल्ला करदा रहा इमाम गौर ही नहीं की तवज्जो नहीं की थी इमाम उठा निठा जिता इमाम बाकर खड़ोते हैं ये कहदी मैं बादशाह हाँ मेरे इतने बड़े मुल्क ते हुकूमत है मेरी इतनी फौज है तो मेरे पास तवज्जो नहीं करता मेरी गल ही नहीं सुनता बादशाह फरमाया तो हो से अमीर अदे कहदी मैं जो इतनी बार आ चुका मैं अमीरा मैं बड़ा बादशाह मेरी इतनी बड़ी सल्तनत है मेरे को इतनी बड़ी फौज है तू छोटे बच्चे तो देता है ते मेरे पास क्यों ना तवज्जो करदा तो तेरा मेरा चौथा इमाम दिया खिचक पा क्या है ज़माने में जहां तक किबरिया की किबरियाई है वहां तक तो मेरे इस्लाम पाकर की रसाई है रसाई दे बोले सलाम है तुझे करो हैदरी दूसरा नारा हैदरी तीसरा नारा हैदरी चौथा नारा हैदरी पंजवा पंजाब आवाज से मिलकर जवाब दो हैदरी ज़माने में जहां तक किबरियाई है वहां तक तो मेरे इस्लाम पाकर की रसाई है
بنے خدا کی کبریائی کو عرفان بھائی ہمارا ہی سہارا ہے ملک پاکستان شہری دے حوالے نال بہت بڑا خوبصورت نام ہے چڑھدا سورج شہری دے حوالے نال خوبصورت اضافہ ہے شہری علیہ بے جناب عرفان رضا عرفان میں تقریباً کلام بھی نام پڑھتا مالک نندی زندگی دراز فرماوے بچے میں عمر دراز ہو صحیح میں گل کرنا چاہتا قبلہ جی تو نے پیرا تے ہاتھ رکھے سرکار جی تو نے نوکر ایک بات کرنا چاہتا ہے اس کہ تو میرا قیدی میں تیرا حاکم ایسا کہ تو میرا قیدی میں تیرا حاکم میں ڈالنا شالا وہ بندہ شیعہ نہ ہوئے جڑا امام دی گل سن کے تے سر حلاوے امام انجھٹا مولا فرمائے والا ایسا کہ تو میرا قیدی میں تیرا حاکم بادشاہ فرمائے ایک دفعہ پھر دورا ایسا کہ تو میرا قیدی میں تیرا حاکم نہیں ہویا وہ بندہ مجلس سے جڑا بندہ بادشاہ امام سجاد دی گل سنے تے کم از کم وہ بندے دے منہ چو واہ واہ نہ نکلے وہ آیا نہیں وہ بہایا گئے تو حاضر بیٹھا ہوئے دبا تیری جھولی تک پہنچا ہوئے جلس بار بار آکے تو میرے قیدی میں تیرا حاکم امام نے اندھی اندرونی کیفیت نہیں تھی امام ہوندہ ہے امام دلان دے راز جاندہ ہے امام نے اندھی اندرونی کیفیت ملنگ بشیر ڈٹھی لالا جمل اندھی اندرونی کیفیت کو تک کے دیکھ کے میرے دیکھ سو تو میں بات کر سا میں قصیدہ دا شعر ظاہر نہیں کرنا میں تیرے متھیاں دے لکھنا چاہنا او حاضر بیٹھے ہو جس لئے اس گل کی تھی تو میرا قیدی تے میں تیرا حاکم امام سجاد اندھی اندرونی کیفیت کو تک کے اندھی اکھی چک پا کے آدھا ہے اگر تو میرا حاکم ہے بتا پھر نہیں سمجھاؤں دی مرضی ہے صحیح سر میں دوبارہ کر دینا اے لفظ ہانپنا جنا نہیں ہانپنا اس کا مطلب ہے کہ سانس کا پھول جانا ڈبل سانس لینا آئے تو سا اتھا کھڑ کے پڑھوا میں اتھا بے کے تو کو داد دیوا میں انجن کرا میں دیکھا بھی تیرا کتنا جگر ہے تو کتنی دیر برداشت کرتا ہے سر حلاوڑ کو قرآن دی قسم میں لفظ ہانپنا ڈبل سانس لینا سانس کا پھول جانا توجہ میرے لپس امامی دیا کی چک پا کے فرمایا اگر تو میرا حاکم ہے بتا پھر بتا کیوں ہے میں زنجیر ہوں میں جکڑا ہوں مگر تو کیا بتا کیوں ہے تو مطلب یہ ہوا اس کا میں جیتا مطلب یہ ہوا اس کا میں جیتا ہوں ایک بسرہ ہے فضائل دا نظر اللہ تنیاز امام حسینی کو فضائل دے رنگی سونے تے کو اللہ دا واسطہ ہے میں بڑا بڑا واسطہ دیتی گھنا اس شیر کو فضائل دے رنگی سونے چھوڑنا نہیں چاہتا ہو سکتا ہے کسی دی عبادت ہو ونجے سر جڑا بتا انج کی دی بیٹھا ہے بزرگ ادران نے جڑا ہاتھ بان باوے وہ داد ہی نہیں دیندہ وہ واہ واہ نہیں کرا جڑا بندہ اپنے آپ کو نہیں جھل سکتا ہوں داد کیڑی دے ہونی الحمدللہ رب العالمین بادشاہ فرمایا تو مطلب یہ ہوا اس کا میں جیتا ہوں تو ہارا ہے بیدہ سجاد میں تیرے چچا عباس نو کربلا شہید کرایا فضائل دے رنگی نظر اللہ تے نیاز امام حسین میں تیرے چھوٹے بھائی شہزادے لشگر نو کربلا دے میدانی شہید کرایا نہیں آیا وہ بندہ مجلس سے سر میں ایڈے وڈے پنڈالی بات کرا بندہ سر حلاوے دلیر ہو سکتا ہے ازدارے تو واہ واہ دی دعوت پیرے نا واہ واہ بنی امام حسین واسطے ہے
ذکر کو واہ واہ کرے تو میں شیر پڑھنا ہے. ذاکر کو واہ واہ نہیں کریں دی, ذکر کو واہ واہ ہوں دی جو ساری پہچان ذکر دی وجہ نہ لے. اگر کوئی معتبر ہے تو ذکر دی وجہ نہ لے, ورنہ کچھ نہیں. سر جاوے میرے دیکھے میں تیرے چچا عباس نو کربلا دے میدانی شہید کرایا. امام سندا رہیا اس اگے میں تھوڑا پانی بند کیتا. امام سندا رہیا اس اگے میں تیرے چھوٹے بھائی علی اصغر نو شہید کرایا. امام سندا رہیا اس بار بار اکھاں میں پانی بند کیتا. میں تیرے چچا نو شہید کرایا, میں تیرے بھرا نو شہید کیتا. چاوا قرآن میرے ساتھ رکھا. امام سجاد اندیا کی جگ پا کہہ دے میرے غازی کی طاقت کا تجھے کیسے ہو اندازہ, نکلتا پانی سورج سے اگر کرتا یہ ارادہ, میرے اصغر کی ایک موسیقی نے 9 لاکھ مارا ہے. شاباش. میرے غازی کی طاقت کا تجھے کیسے ہو اندازہ, نکلتا پانی سورج سے اگر کرتا یہ ارادہ, میرے اصغر کی ایک موسیقی نے 9 لاکھ مارا ہے. مجھے سجاد کہتے ہیں. میرے اصغر کی ایک مسکان نے 9 لاکھ مارا ہے. بادشاہ اپنی طرف اشارہ کر کے دن مجھے سجاد. تو لطف ہے تیرے ذہن تے وہ اتنے بنے من یا نہ من. اتھا کھلی چھوٹی ہے اگھاں کونے بھی قبلہ جی, اتھا بالکل کھلی چھوٹی ہے اگے حساب تا اگے نہ سے. من یا نہ من تو حق نہ تو سا مننا لے ہو. میں نے اشارہ کہیں اور پاس ہے. من یا نہ من من یا نہ من دیندہ چنگی سلام, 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 من یا نہ من دیندہ چنگی سلام. دشمن بھی چلی ویسے دکھ سارے ٹلی ویسے, دشمن بھی چلی ویسے دکھ سارے ٹلی ویسے. عباس دی تو حاضری چاپکا. عباس دی تو حاضری چاپکا. دشمن بھی جل ویسن رخسارے ٹل ویسن. عباس دی تو حاضری چاپکا. المالے دے سارے نوکرو اتھا جیڑا جاندے غازی دا نوکر آندے, اتھا دوجہ بندہ آندے نہیں جو گیٹ تے سرکار عباس دا پہ رہے. ایرہ غیرہ نتھو خیرہ نہیں آندہ, اتھا اوہو آندہ ہے جڑا عباس کو چنگا لگدہ ہوئے. صحیح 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 صحیح. علی محمد دوری زندگی کرے بات کرنی ہے تے بات دا
وزن کر کے جتنی داد بنے اتنی دے منزل آسان ہوئے اگلی مجلس کور ہو جائے میں تو اللہ سلام کرا میں قبلہ نو ٹائم نے وہاں میرے بزرگین میرے محترم میرے باپ دی جگہ مالک انہوں نے سایہ سلامت رکھے میں سرکار عباس صلی اللہ علیہ السلام دی عزت دا پہلا شعر پڑھنا چاہتا ہاں بھئی بابے دیوانو اے مشکل کشائے بابے دیوانو اے مشکل کشائے عید علم دی ہوا وچ شفائے دوارے نالا لالا اللہ میں دوارے نالا نصر دی خیر ہوئے ہاں تجھے کرو حیدری بابے دیوانو اے مشکل کشائے بابے دیوانو اے مشکل کشائے عید علم دی ہوا وچ شفائے عید علم دی ہوا وچ شفائے بابے دیوانو اے مشکل کشائے عید علم دی ہوا وچ شفائے اس دعوی بہت ساریاں چاہتے جے سرداریاں اس دعوی بہت ساریاں چاہتے جے سرداریاں گھر تے علم غازی سخیدہ سجا چلو ایک شعر بھی یہ پڑھ دیں جڑے بلندے بیٹھے ہو تارے پیار اچ جڑے سر بیٹھے ہلندے ہو تاری زد اچ اللہ دی قسم ہے ذکر امام حسین سر ہلونا بیماری ہے واہ واہ کرنا عبادت ہے میں ادھرانا مجلسی جانا ہے تو جڑے سجے کبھی منڈے تے بیٹھے نہ فرشتہ کو موقع دیتا کر واہ واہ کرے سے تو سجے منڈے والا کچھ لکھ سی کبھی منڈے والا کچھ مٹے سی جڑا چوپ بیٹھے رہا سا تو موقع کیا دے منائی چوپ بندے کو صرف بھان دا ثواب ہے واہ واہ دا نہیں سر ہلاؤں دا تو کوئی ثواب کوئی نہیں اگھا تیری مرضی ہے اور سر ہلا یا واہ واہ کر واہ واہ بنی حسین واسطے ہی بھی قسم با خدا میں قرآن تے ہاتھ رکھی کھڑا تو حاضر بیٹھا ہوں میں تمہیں بادشاہ دی عزتی دوجہ شیر پہ پڑھتا ہم بھئی منیا دعا وچی کو بدولے منیا دعا وچی کو بدولے سیدھے ایدے چولے پھرتے رسولے میں علمالا پاس کھڑا پڑھتا سیدھے ایدے چولے پھرتے رسولے منیا دعا وچی کو بدولے سیدھے ایدے چولے پھرتے رسولے ایسان شاکر کو غازی علمدار کو ایسان شاکر کو غازی علمدار کو بخشے جلی حسنین جیسے پھرا ایسان شاکر کو غازی علمدار کو ایسان شاکر کو غازی علمدار کو بخشے جلی حسنین جیسے بھیجا میری لاش نچا میں اکبر نہیں بھائی تو معافی نہ شروع ہو گیا زدار رومن لگے چلو مہر سے شہتے ہو سی غازی یاد ہے میری لاش نچا میں اکبر نہیں تے عباس نے الوایا میں نے دریا جیوے دیکھ کے دریا تو سا اوکھا اکبر آئے تے زور نہیں لگتا ہے بڑی غریبہ دے دکھا واسے صدقے
اچھا بسم اللہ میں دلا سنا چاہو میں اکبر تے عباس نے رالوایا غازی آدم نے دریا جوے ٹیک کے تلیا تساؤ کھا اکبر زندگی کا نہیں پتا امام دا ذاکرہ توڑے وطن دا توڑے بالا توڑے عزیزہ ہاتھ جوڑی کھڑا اتنی دیر میں عباس مضمون پڑھا جڑی منگ کے تھک پیا ہوئے دعا دلچ رکھ سو باب الہوائے دے یقیناً تیری دعا قبول ہو سو حسین دی جولی آئی عباس دا سارے ڈاڑی تے بزرے گیا دا بیٹے کھیبال پترہ مویا ملڑ آئی ہم میں صدقے اکھیں بال پترہ مویا ملڑ آئی بادشاہ مجبوری المالا کہڑے مجبوری بادشاہی کا کھچ تیر دو جج رد رے تیر کڑا رد رے زباگ رو میں اکھنال دیکھا غریب کی میں ہو حسین تیر کڑا رد رے زباگ دیا بات یا کھا کھولیے علماء کے غریب کی میں سنا دئی آدھے خیمہ نیٹا مداری لمبا نہیں پڑھتا اتنا پڑھنا ہے جتنا بھیرا دا حکم ہے صدقے تھی ونیا غازی جی مولا کوئی حسرت بادشاہ میری لاش خیمے لگی نمج کیوں علماء اللہ سردار دری دی تو شرم کیویں ونیا کربلا دی چھوٹی بدول جا کے جاجا آپ دوالا ہے میرے بھیرا دا پانی آئے آئے تو ندھی کو گھڑا جواب دے سا اچھا المالا میری حسرت دے بادشاہ کیڑی حسرت کچھ منگا تڑے سے ہاتھ تنال ہن کو نہ جو اجادب نال جوڑے آئے حسرت بھریا نگاہ
شبیر دے چہرے دے دیکھ کے آدھے بادشاہ تیرے دروازے تو کائنات مگ دیئے تو نوکر کال کیا مگدہ آدھے غازی اور کچھ نہ مگدہ 32 سال بیٹا نوکر سدائے آج دنی زمین آخری نازائی سوڑی زبان آلو میں کوئی ہک دفع پھرا سر جا آدھے اگر مناوڑی ہوئی میں کو مدینے نسا ہوئی میں ماں تو پوچھیا وہاں سر گئے المال ماد ازام نیوائی صدقے تھے وہاں بادشاہ کون ضمانت نے وڑا لا آخری جملہ کون ضمانت نے وڑا لا میڈی انگلی چھڑے ایک ہائے ہائیو میرا اللہ المال عباس ڈٹھا جنت البقی محمد دی قبر غازی دی ماں قبر دیا کے پوچھ دی بیٹی بی بی وہ کوئی کربلا لیا دی خبر آئی ہے کوئی تیری آئین نکلی بطول دی خبر آل گئی امول برین ساری اگلا بات جو پوچھے پہلے غازی کو آگو او میرے بچڑے کو پھرا سدے صدقے ہونا نہ پڑھدا کتنے بار پھرا سدس تیری نسلیں جان دی ایک جملہ پڑھنا ہے پورے پنڈال تو ہے منگدا نظر اللہ تو نیاز امام حسین جتنی عقیدت تے المال نال اتنی ہے چکر ہے شاریت تو تھوڑا حسین المال عباس لاش تے بیٹھا ہے میں قبلہ دی موجودگی کھڑا پڑتا میں کہ سارے ہیں تو تھوڑا میں بال نہیں میں چھوہر نہیں میں وقت بیادہ سارے ہیں تو تھوڑا حسین المال عباس دی لاش سے بیٹھا ہے کرمن دا سوال مصطفیٰ علیانی آگا جی دی موجودگی کھڑا آتا ہے جو سارے ہیں تو تھوڑا عباس کول بیٹھا ہے وجہ کیا ہے فوج دا جرنائل آئی کمر دا زور آئی بیڑی دا مان آئی یتیمان دا آسر آئی حسین دا حق بندہ عباس کول دیر باوے تھوڑا کیوں بیٹھا ہے اللہ تے میڈا ہاتھ ہے تیری آئے نہ نکلے چاچا تو دا اپنا مقدر تو دا اپنا نصیب اکبر کول دیر دیر بیٹھا رہے ذہن جائی جو خیل عباس کھڑا ہے قاسم دا ٹکڑے نظر اللہ تے نیاز امام حسین ہاتھ بلند کریں انہیں دو دعاوت آمین یا کہتے آئے بھی کریں یقیناً قبول ہے سفیدہ پہلے قبول ہوں دیئے بعد چوچ دیئے واحد عبادت ہے جن دی قبولیت پہلے ہیں ادا بعد چھون دیئے دو دعاوہ منگنی ہیں عزت علی بزرگ کو ممبر دے اڑا پہلی دعا میڈا کریم اللہ میڈا رحیم اللہ تے کو بی بی بطول دیا ٹوٹیاں ہوئیاں پسلیاں دوست جتنے بھراوان دے بھرا بیٹھن مائے سمائے ساریاں دے بھراوان دے جوڑ سلامت رکھے میڈی دوجی دعا میڈا کریم اللہ تے کو حسین دی دھی دے زخمی کنہ دوست تے کو بی بی معصومان دے زخمی رخسارہ دوست تے کو مومنہ دی آئے دوست شالکہ ہے وڈے بھرا دی جھولی جھوندا چھوٹا بھرا نبر آئے ناڑیا پولالا حسین دے دے رائے اپاز صحابک دے رائے
مشق تے علام جڑے پھراواں دے پھرا بیٹھے ہو اگر در تیری سمجھ جا گیا تیرے واسطے زندگی دا روون بندے بھائی جان شبیر تردہ اگھائی مڑ مڑ کے دہتا عباس تردے اگھائی دہتے عباس خیمن دے درد آکھڑے دی سامنے والے بابا حسین آدھے صدقے تھی بھی بابا والکھبو والے بابا حسین آدھے جی آکھی بابا بابا ایک سوال کریں دیا نراز نہ ہو سو شبیر آدھے پوچھ میری دی آدھے بابا ایک کی گل دا جواب دے چاچا جو آدھائی میں نوکر تُسا نوکر سمیں کہ میرے چاچا دی لاش نہیں چاہیے ہونا ہے بڑے تا ضرور کرے سیادہ دے نروہ او جوان آئی میں ضعیف سیادہ دے او بطری سالہ دہا میں ستوجہ سا اچھا بابا میں کو ہتھا دے جاؤ حسین دے کے کر دی بابا میں چاچا سڑینیاں میری دھی تیرا چاچا دنیا تو ٹر گئے بابا اے ہو نہیں سکتا میرا چاچا باب الہوائے جے نہیں ہو سکتا میں چاچے کو سڑا وفادار چاچا میں کو دریاؤ دی مرتے جواب نہ دے حسین ہتھا تے چایا بچی دے ہاتھا دادا ہے انہی اشارہ کر کے پیا دے ہکواری خیمے ماتمی ہو جڑے علمانہ دے سار پہ ہاتھ رکھیں کرو ماتم کرتا ہوں ماتم کرتا ہوں جا پانی نہیں ملیا تو جانے صدقے ملیا تو اسمبلی رب بشیر بھائی اجمل بھائی لالا مختار مولا دی قسم ایڈا وین کی تو بی بی ماتم شروع کی تا حسین